انا بقول لك. اصحى يا محمد، خربناش الدنيا. غلط. ايوه ايوه، اجيب لها المشي. بشير تعال تعال امسك ابن خالد. هات هات الكاميرا، هات. تكبير، هات هات. ولع يعني، خليك بتمزع مواد، ولع. يا حبيبي. يا زعير. يا حبيبي يا جوال ابو سن. طلع علي. راجي راجي. هنا تحت تحت، مش هنا. تعال تعال تعال. الناس اللي تحت القهوة. تعال بس جنبي.